شوي شوي خاف يطق، خاف شيء، شوي شوي خاف يطق. شوي. هذه رجلك ها. رجلك شوية. بركة ما كيسة. تمام معلم، وين الجراج؟ دقاقي وين الجراج؟ رجعوا كسير رش راجي. بيسنجة ها. كيسك دي. هو كيسك دنجي يا معلم. دقاقي دقاقي. كيرك. قام متفقع كيرك. Bana çini. اه فيني فيني بومبا. Bana çini. اه بومبا. هذا كيس كيس هذا. اوجي مرمي قلاش هنا جرجون. هم كمان مجال هي هو كمان دقاقي هم مجال ابن من هم دقائق. هذا بس شوي. كم؟ تماشاوان نژاد 14 روژیا اپراسیون مروی و اولهی ده که قناخ خیا دویمین ده اپراسیون که تایبت ده بشا یکمین هات دار خستنا بی کنی ده گلک جبل خانه و جلین لشکر جلین هزن اولکاری هندرین درکت جاری هزن اولکاری هندرین ده قناخ هات خراب کرن کو دبن ده گلک جبخانه هبو هوالا من سرگو شیخ داره نشانی و بگیم. Kim ki? Haydi baba. Bi taybet di nav vê xendeka ku hatibû kolandin de kîsê reş derket, wan kîsan de jî şaneyên veşartî cenazeyên penaber welatiyên di nav kampê de kirin nav wan kîsa de û davêtin espalê ango karîzan de dikirin. Niha ew kîs jî ji van kotan de derketin, nêzî 2 metre kolandin pêk hate vê derê. كيس زبالة، كيس زبالة. هاي شنو؟ لا زرق كيسة ولا نخطة بنات. لا اب كيسه كشنه نافا جودي. اب كشنه كن دقيقة شباب، دقيقة لا صحة. واحدة واحدة. واحدة واحدة شباب. زبالة ديالها. لا هذا بس اب يا ترمانجي هذا جودي. شنطة. فيكي شي فيكي شي. انجام اپراسیون یا مخیمه هولی اویرو گشت روژا 14 15 تقریبا هب داوی نبووە. ئەم ئۆپەراسیۆنێکە دیتەرێکی مەدەست پێکردەوە کە پێش دەمشیتەکە باشقە ئەنجامە بێ ئۆپەراسیۆنێدا فیزایەکەدا ما گەلک سلاح مدیدن، بێسفنگ مدیدن، فیشەک مدیدن، لاپتۆپ، حیزامێ ناسف، گەلک دش مدیدن و یە چەتەجی مە دانەگرتن و. Heval hemû hê niha karê wan berdewam e. Me cihekî ewil kola, şixulî nîv metrê metrekê bin erd me kola, bêsvînga ew nagê me derxistin. Nefsa cih de kêleka wê de me cihekî dîtirê jî kola, ew jî hîzamê nasif ew tê de hatibûne veşartin, me ew jî derxistin û hê operasyona me berdewam e. Operasyona me berdewam bê heta ev muxeyem were paqijkirin ji va çeteyê hinê. Me bû ya. Avalê me bû. Ka pirs bike.